ٻاهر نڪران، ٻاهر نوٽ ميڙيا پيا آهن، اهي وڃائي وڃي کڻي ايندس. حياء ڪر، حياء ڪر. اڙي ماڻهو ٻڌندئي مان کي ٿو اڏائين پيو. تنهنجي پيٽ ۾ ٻليون ئي اهي هن ته بس ائين ٻاهر نڪران نوٽ پيا هجن ميڙي سيڙي کڻي اچان باقي محنت نه ڪرڻي پئي. مان ٿي چوانء ائين نوٽ هٿ ڪونه ايندئي جيسيتائين هٿ پير نه هڻندين ڪا مزدوري نه ڪندين. او خيرا خيرا خدا کي مڃ اڙي خدا کي مڃ اڄوڪو ڏينهن ۽ رات رڳو صبر ڪر بس خير سان ڇوڪري ونواهه ۾ ويهاري وڃن پوء مون کي تون هن گهر ۾ ڏسندين ئي ڪونه ڏائڻ. اي خيران جي سر ڏي خير هجي هاڻي مون کي ڪونه ٿو لڳي پيو ته توکان ڪو محنت مزدوري ٿيندي. اهو توکان پڄندو ئي ڪونه. ها، اهڙو ته نڪمو آن. هل، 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 گهڻو پٽي هاڻي، هل، هل. ها، تون ڪبوترڙا اڏاء، وري لغڙا آڻي ڏيانء ته اهي به اڏاء. نه، باقي توکي اڏايان ها. ڏينهون ڏينهن اڇو مٿو اڙي هل مٿو هاڻي، خراب. ڇڏ، هڻ نه هڻ مگر، اوهه، وري لچي گئي، لچي گئي. رڃ جو هڻانء، ڏائڻ، هي، هڏي ڪا رن خراب آ. اهي. آچر پٽ، ڪا خطري جي ڳالهه ته ناهي نه ابا؟ الله خير ڪندو بابا، ادا خيرن سان اچي ويندو. ماڻهو مارڻ ايترو سولو ناهي جو ائين ماري وجهندس. پر ادا، مون کي ته خوف ٿو ٿئي ته ڪٿي هي ظالم پئسا ڏئي پوليس جي هٿان هن کي مارائي نه وجهن. ادا کي ڪجهه ڪونه ٿيندو. چيم ته ادا کي ڪجهه ڪونه ٿيندو. وڌيڪ دل نه لاهيو. پٽ، ٻي خبر ته پريل آيو هو، پنهنجي نياڻيء جي ٻڪي جو سڏ ڏيڻ. پريل، ۽ اسان کي سڏ ڏيڻ آيو هو؟ بابا، ڪٿي اها انهن جي چال ته ناهي، اسان کي گهرائي ۽ شاديء مان ٻاهر ڪڍڻ جي؟ نه ادا، اهڙي ته ڪا ڳالهه ناهي. چاچي پريل وارا ته منٿون ڪري ويا آهن، هاڻي توهان جي موڪل ڏيو ته اسان وڃون. پٽ، جي ڳوٺ وارن سڏڻ شروع ڪيو آهي ته پوء اسان کي به وڃڻ گهرجي ابا. ڪڏهن ٻڪي اٿن؟ اڄ رات ادا. ٺيڪ آ، پوء وينداسين. وينداسين نه، مان ٿي ايندس. جي تون ويندين ته وري ڪو نئون ڦڏو کڙو ڪري ايندين. ٻڪي ته رات آ نه. ها با رات. پوء اهو رات ڏسنداسين.